كان لوان كان ردفي عزيز وانطاني بريه لم مسلاكت هرسي سنتاي آمين هذا بابا هذا بابا مغانتي يو هيك لوان كان ردفي عزيز يا وجيتها مسكين آمين يتاك آمين أنا بأتاك أتاك إنتي لارشة أنا ولولي كان يوم تراوكي مغان يو لوان كان ردفي عزيز لم مسلاكت وانطاني بريه Elili. Amen. Churchi nubabu marti galatit. Amen. Churchi gashanu marti galatit. Amen. Hirsisa lam masala kayo ye kan. እግሬን ርገጠው ዝም ብለህ እግሬን ርገጠው በጫማክ ኢሎ ካቢያም ማሰል ከዳውባ ዘኮባታን ቀለሞን ተቦል ከደ ውርላ ከደ እንደዛ ርገጥ ታምናለህ?